اللہ والے جیڑھی جھا گزردے ڳئے، اللہ والے جیڑھی جھا گزردے ڳئے، ٻݙے ٻیڑے ہزاراں دے تردے ڳئے۔ ٻݙے ٻیڑے ہزاراں دے تردے ڳئے، اللہ والے۔ اللہ والے جیڑھی جا نظر کر چھوڑن، ہک نظر توں پتھر کوں گوہر کر چھوڑن۔ ہک نظر توں پتھر کوں گوہر کر چھوڑن، ہک نظر توں پتھر کوں گوہر کر چھوڑن۔ تے مولوی صاحب، توں جو 14 سال علم پڑھے، ذرا توں ہی نظر کر۔ ہاں، جیکر سونا ڳوہا نہ بݨیا پیا ہووے تاں۔ اللہ والے جیڑھی جا نظر کر چھوڑن، ہک نظر توں پتھر کوں گوہر کر چھوڑن، ہک نظر توں پتھر کوں گوہر کر چھوڑن۔ ویڑھے اڄڑے وسا ول اے دلبر چھوڑن، ویڑھے اڄڑے وسا ول اے دلبر چھوڑن۔ آئے خالی تے جھولیاں بھردے ڳئے، آئے خالی تے جھولیاں بھردے ڳئے، ویڑھے اڄڑے وسا اے دلبر چھوڑن، ویڑھے اڄڑے وسا ول اے دلبر چھوڑن، آئے خالی تے جھولیاں بھردے ڳئے۔ جیڑھی جا تے اے نظراں ٹکیندے ڳئے۔ توجہ ہے سائیں؟ جیڑھی جا تے اے نظراں ٹکیندے ڳئے، تروڑ جنڄوں تے کلمہ پڑھیندے ڳئے۔ تروڑ جنڄوں تے کلمہ پڑھیندے ڳئے۔ تروڑ جنڄوں تے کلمہ پڑھیندے ڳئے۔ لاکھاں اڄڑیاں دی بگڑی بݨیندے ڳئے۔ لاکھاں اڄڑیاں دی بگڑی بݨیندے ڳئے۔ لاکھاں اڄڑیاں دی بگڑی بݨیندے ڳئے۔ اڳوں نظراں دے جیڑھے نظردے ڳئے۔ اڳوں نظراں دے جیڑھے نظردے ڳئے۔ اے لاکھاں اڄڑیاں دی بگڑی بݨیندے ڳئے، لاکھاں اڄڑیاں دی بگڑی بݨیندے ڳئے۔ اڳوں نظراں دے جیڑھے نظردے ڳئے، اڳوں نظراں دے جیڑھے نظردے ڳئے۔ اللہ والے جیڑھی جا گزردے ڳئے۔ تونسہ پاک دی سرزمین دے وسدے ہو، اللہ تہاݙی عزت کوں محفوظ رکھے۔ فقیر تساݙے کولوں پچھدا پئے، انہاں دے ذکر نال دل آباد تھیندے یا کوئے نہ؟ مولوی دا ݙٹ نہ چا، قرآن اچ خدا فیصلہ کیتا ہے، مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ مالک فرمیندے، میݙا انعام نبوت تے ہے، میݙا انعام، آکھو نا، صدیقاں تے ہے، میݙا انعام شہیداں تے ہے، چوتھے نمبر دی صف ولیاں تے ہے، جیڑھے قیامت تائیں ولی مکݨے ہی نہیں۔ تے رب اساں کیݙے ونڄوں؟ رب فیصلہ کر کے ݙکھایا، فرمایا، وحسن اولئک رفیقا، ایہے لوگ راہ دے واقف ہن، انہاں دے دامن اچ ہتھ پاؤ، اے آپ ہی پار ویسن، تہاݙا ٻیڑا ہی تار ویسن۔ ڳل سمجھ آئی ہے کہ نہیں؟ چلو مصرع ہک ہور پیش کر دیاں۔ اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، ٻݙے ٻیڑے ہزاراں دے تردے ڳئے۔ جیڑھی جا تے اے دیداں بھنویندے ڳئے، جیڑھی جا تے اے دیداں بھنویندے ڳئے، نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے۔ نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے۔ اے نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے۔ نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے۔ جیڑھی جا تے اے دیداں بھنویندے ڳئے، جیڑھے نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے، نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے، روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے، روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے۔ روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے، لاکھاں روندیاں کوں اے شاد کردے ڳئے، لاکھاں روندیاں کوں اے شاد کردے ڳئے۔ روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے، روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے، لاکھاں روندیاں کوں اے شاد کردے ڳئے، لاکھاں روندیاں کوں اے شاد کردے ڳئے۔ اللہ والے جیڑھی جا۔ مجال ہے سائیں، 13 دفعہ فرماؤ تے ول آکھاں، تہاݙی غلامی نہ کراں تے میݙی زندگی کیڑھے کم دی ہے؟ گزردے ڳئے، ٻݙے ٻیڑے ہزاراں راہندے تردے ڳئے۔ جیڑھی جا تے اے دیداں بھنویندے ڳئے، نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے، نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے۔ اے نپ دلی توں تونسے کھڑیندے ڳئے، روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے، روندے ماء پیو کوں وچھڑے ملیندے ڳئے، لکھاں روندیاں کوں اے شاد کردے ڳئے، لکھاں روندیاں کوں اے شاد کردے ڳئے۔ اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، اللہ والے جیڑھی تونسہ پاک دی سرزمین دی آبادی توں اے داد منگداں، توجہ ہووے ذرا مصرعے تے، انداز لا کے سݨائے، ایں فقیر دی محنت تھئی ہوئی ہے۔ اونے آمنہ دے چن تے ستارے ݙٹھے، انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے۔ انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے، انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے۔ سوہݨے آمنہ دے چن دے، او خالقا تیݙا کرم ہووے۔ سوہݨے آمنہ دے چن تے ستارے ݙٹھے، انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے۔ انہاں شکلاں توں رب دے نظارے ݙٹھے۔ شان انہاں وچ 30 سپارے ݙٹھے، شان انہاں وچ 30 سپارے ݙٹھے، شان انہاں وچ 30 سپارے ݙٹھے، اندھے پڑھ پڑھ کے نجدی مکردے ڳئے۔ اندھے پڑھ پڑھ کے نجدی مکردے ڳئے۔ شان انہاں وچ 30 سپارے ݙٹھے، شان انہاں وچ 30 سپارے ݙٹھے۔ اندھے پڑھ پڑھ کے نجدی مکردے ڳئے، اندھے پڑھ پڑھ کے نجدی مکردے ڳئے۔ اللہ والے جیڑھی جا گزردے ڳئے، اللہ والے جیڑھی جوڑ ناتا اے کوثر بݨائی رہسی۔ جوڑ ناتا اے کوثر بݨائی رہسی، اللہ والے دے سہرے سݨائی رہسی۔ اللہ والے دے سہرے سݨائی رہسی، اللہ والے دے سہرے سݨائی رہسی۔ حق و باطل دی کیتی جدائی رہسی، حق و باطل دی کیتی جدائی رہسی۔ حق و باطل دی کیتی جدائی رہسی۔ سݨ کے کوڑے تے سچے نتردے ڳئے، سݨ کے کوڑے تے سچے نتردے ڳئے۔ اے حق و باطل دی کیتی جدائی رہسی، حق و باطل دی کیتی جدائی رہسی۔ سݨ کے کوڑے تے سچے نتردے ڳئے، سݨ کے کوڑے تے سچے نتردے ڳئے۔